دے اتے لیندو، کیا آہدو؟ نو پالش۔ اے تاں ݙاڈھا پتہ ہے۔ اے تاں بڑا پتہ ہے۔ وضو دے فرضیں دا پتہ کوئی۔ توجہ۔ اچھا، نو پالش، اے جیڑھی نو پالش ہوندی ہے لیندے نے اتے، ہک ہوندی ہے مہندی، کوئی رنگ ݙیندی ہے، تے ٻی ہے نو پالش۔ مہندی ہے جیڑھی، اے مہندی اندر جسم دے اندر وڑ ویندی ہے، ٹھیک ہے؟ تے نو پالش جیڑھی ہوندی ہے، ایندی علیحدہ ہک جلد ہوندی ہے، اے اتھاں پاݨی نہیں پڄݨ ݙیندی۔ تے وضو دے اندر فرضاں دے وچوں اگر وال جتنا جاہ خشک رہ ونڄے تے نماز نہیں تھیندی، وضو نہیں تھیندا، وضو نہ تھیا تے نماز نہ تھئی۔ ہݨ ݙسو، جیڑھی نہوں پالش لائی کھڑی ہے شادی دے اتے، جیڑھی دلہن شادی دے اتے نہوں پالش لاوے، سویر کوں غسل کرے، زوجیت دے حقوق ادا کرے، ول غسل کرے، تے نہوں پالش لڳی پئی ہووے، غسل تھئے؟ جیڑھا غسل نہیں تھیا، جیڑھی اولاد تھیسے او۔ جیڑھا اماں ناپاک ہے، ولا پتر تھیوے، دھی تھیوے، ولا او پیو ماں دی فرمانبردار ہوسے؟ ݙسو۔ اے چیزاں ضرور، اے تہاݙا حق بݨدے، انہاں کوں ݙساؤ۔ انہاں لہاوݨا ضروری ہے۔ مہندی لڳ ڳئی ہے، مہندی نال پاݨی اتے لڳ ویندے، جسم دے اتے اندر وڑ ویندی ہے، لہذا وضو تھی ویندے۔ نو پالش لیسو، نماز نہیں تھیندی، وضو نہیں تھیندا۔ خیال، اس واسطے اے لازمی ہے۔ اے فیشن توں بچاؤ، انگریز دا کم نہ کرو۔ جے چاہندو تساں